یقیناً ما بایدیں کہ بجیڑیں، پگر بکنیں کہ مئے لبزانک کجام کجام زباناں رجانک کنگ بہ بیت تاکہ ما وترا ہم دگہ قومانی دیما منوگر بہ بنت، ہمارا بہ منن۔ مرچیگیں کتاب کہ آئی دیمترئی بئیگ ء اندھے کا خواب، من نہ گوشاں کہ اندھے کا خواب، بلکہ اندیکھا خواب۔ بزاں ہما واب کہ نہ دیتگ انگا، آ چارگ بہ باں، گندگ بہ باں۔ ایشی توکا واجہ جان اورنگزیب بلوچ ء ہمے چی کہ افسانہ کہ آ کہ رجانک کتگاں، آ درا مزن نامیں مردمانیگاں۔ تو یقیناً کہ ما ہما کستر پاد ہم وتی ہمراہداری دیما بہ بریں کہ آ مرچی باندا نبشتہ کنگا تو بازیں نام آہاں ہستاں۔ واجہ عباس علی زیدی ء نبشتانکے کہ واجہ رجانک کتگ، غنی پرواز ء، ڈاکٹر ناگمان ء، منیر مومن ء، اصغر آزگ صاحب ء، نثار احمد ء، اصغر زہیر ء، حیات شوکت ء، عمر کیا ء، کریم رضا، اسحاق خاموش، مہراللہ مہر، رخشندہ تاج، پدا اصغر لال، اصغر ملنگ، علیم بلوچ، محمد سلیمان رئیسی، ندیم لاشاری و ایدگہ سنگتانی کہ اے درا یقیناً مزنیں نام انت منی لبزانک ء تہا، تو ایشانی کد وتی لبزانک ء تہا سک باز مزن انت۔ تو اصغر صاحب ء گپ ء جا کہ مئے ورنا بلوچی ونت نہ کناں، منی واجہ آئی ء سبب باز انت۔ بلے یک سببے اگر ما آئی ء چو بچاریں، ما ڈالچار مہ کنیں، مئے وتی سوسائٹی ء توکا ما چنچو ہدوناک ایں کہ بلوچی بوان ایں۔ ما 2013 کراچی یونیورسٹی ء وھدے کہ بلوچی کلاس بنگیج کتاں، ہمے اردو دان کہ مزنیں ماہر لسانیات آں، آیاں مارا ہمے شگان جا کہ بلوچی لکھی جاتی ہے، بلوچی پڑھی جاتی ہے۔ تو وھدے کہ ما سیدگان جو دگہ انچو کہ واجہ احسان خاموش ء گپ جا، واجہ منیر بادینی ء ما کتاب کہ بورتاں، گڑا اے مردم حیران مانتاں کہ اتنی کتابیں بلوچی میں لکھی جاتی ہیں۔ تو واجہ 951 ء کہ اومان کہ چاپ بیت، آئی ء چہ پیسر ہم اے مواد بازیں ہست آں کہ آ دست نبشت آں۔ انچو کہ اسحاق صاحب گوشگ ء یا کہ واجہ اصغر صاحب ء گوشت کہ اوستا ء چہ بلوچی زبان کمتر نہ انت۔ بلوچی زبان راجدپتر ء اگر ما یک ریسرچ پوائنٹ آف ویو ء بچاریں تو یقیناً اے زانگ بیت کہ مرچی آ کہ فارسی دان آں، آ شتر گوشنت، اے اصل بنیاد ہشتر لفظ ہے۔ تو ہشتر کوہنتر انت چہ شتر ء، گوک کوہنتر انت چہ گاب ء یا گاو ء، یا انچیں لبز ء کہ منی وتی پی ایچ ڈی ء ریسرچ ء یک تھیسس ء، آ ایش انت کہ بلوچی زبان ء سرا فارسی اثرات۔ بلے من ادا آتکا اے ثابت کنگ جہد کتگ کہ بلوچی ء سرا فارسی اثرات نہ آں، بلکہ فارسی ء سرا بلوچی اثرات آں۔ تو لہذا بلوچی انچو کہ ما وت کہ مارا الماسے یا گوہرے دست ء کہ ما آئی ء سرپد نہ بیں قیمت ء، لہذا درے قوم چون سرپد بیت ء۔ انچو کہ واجہ اورنگزیب ء اے جہد کتگ، انچو واجہ لطیف صاحب ہم اے جہد ء بکن کہ انگریزی ء توکا مئے افسانہ آں، مئے قصہ آں، مئے کار آں کہ مئے لبزانکی مردماں کتگ آں، آ مئے رجانک بہ باں، فارسی توکا رجانک بہ باں، اردو توکا بہ باں، حتی سندھی توکا بہ باں۔ باز جاگہ ما گندیں کہ سید ہاشمی ریفرنس لائبریری توکا ہمینچو کتاب موجود ہے کہ وہ مئے سندھی برات کایاں کہ جی آ دل چارنت ء پدا دیما کتاب ایر کنن جی کہ سندھی میں کیوں ٹرانسلیٹ نہیں کرتے ہو؟ تو مارا باید ہے کہ گل حسن کلمتی کہ ادا موجود ہے، اے وڑیں مردم باید ہے کہ ترجمہ بکنن، رجانک بکنن، دیما بیاینت۔ تو ما مرچی دیوان ہے۔ جی ہاں۔ انچو کہ واجہ گوشگ کہ اے بہر کہ دیمدرائی کتابے، ایشی دومی بہر مشاعرہ بھی ہستے۔ گڑا ہما مردم کہ شعر واننت، آ وتی ناماں نبشتہ بکنن کہ واجہ موجود ہم بکن۔ تو من مرچی دیوانے کہ کتاب رجانک کتا، من نہ گوشاں کہ یہ اولی کتاب بہ بیت، بلکہ یک فہرستے بہ بیت۔ انچو کہ واجہ رمضان بلوچ نشتہ، اسٹیٹ لائبریری وھدے کہ ہر کس ء وتی کتاب داتا، گڑا 28 رائٹر وتی کتاب داتا، من پہر بنداں، اے 28 نیاما دو در قوم تاں، دگہ 26 بلوچ تاں۔ تو لہذا اے پڑ ء توکا بلوچ کار کنگا انت، کمو دلبڈی لوٹی، کمو سکین لوٹاں، کمو جو اسے اپریشیشن لوٹاں۔ تو لہذا من اے ہبرا پدا ہم ڈیمانڈ کنگا، لیاری یونیورسٹی توکا چیزے مدت بلوچی کلاس بند کنگ بیتگ تا، بلے اختر بلوچ صاحب پدا جواب بنگیج کتا جوانیں اندازے ء۔ تو مارا وتارا ہم کمو موہ رسگ لوٹی، وتا موہ بکشیں، ٹائم بکشیں، لیاری یونیورسٹی بلوچی بوانیں۔ من ہم کراچی، لیاری توکا نوبل اکیڈمی توکا وتی اسکول ءَ دا بلوچی کلاس بنگیج کتگاں، منا بژن ایں، بلے یک اسٹوڈنٹ ایں۔ من حیران منتا، من جار گروپ ءَ جتگا، فیس بک ءَ جتگا، 750 کمنٹ اتکگ اتاں کہ کلاس کجا بئیگا ایں، بلے یک ورنائے اتکا وانگ ءَ، بلے من ہما گپ صبا صاحب ءَ یات کہ شہید قندیل ءَ کہ یکے لکے۔ تو باید بوانین ایشی ءَ، اے باندا لک بیتیں۔ مارا موہ رستہ، بلے ما اویل کت نہ کنگا ایں۔ من واجہ گپ کم جناں، ٹائم گپ باز جناں، من مردم ہمے گپاں شگان ہم جنگا ایں۔ واجہ من اے گپ ءِ جارا جنگا کہ مرچی کتاب ءِ رجانک کنوک واجہ اورنگزیب بلوچ ءَ دزبندی کناں کہ بیا وتی کتاب ءِ سرا گپ بجن۔ منت وار واجہ۔ سجنانی ساری ءَ ما دیوان ءَ اتکیں درائیں مردمان ءَ ویلکم کناں۔ ایشی توکا بازیں منی استاد استاں، ایشی توکا عبدالوہاب صاحب ایں، لالا فقیر ایں، عابد بروہی صاحب ایں، سر رمضان صاحب ایں، اکبر مغل صاحب ایں، چہ سر عبدالواحد صاحب ءِ، عزیز صاحب ءِ، چونیگا تو بازیں مردماں کے بی صاحب ءِ، کے بی صاحب ءِ نام تو گرگ من گڑا لازم ہے کہ کے بی صاحب ءِ نام نہ گرگ ترا خبر ہے، اے میتگ ءِ تہا دنیا بھی بازیں سنگت ہستا پشتا آئی نام جو نہ گپتگا، اے نام منی دل ءِ تہا۔ منی ارادہ ہستا کہ ما اردو ءَ گپے کناں یا بلوچی ءَ گپے کناں، بلے پورے دنیا، پورے دیوان ءَ بلوچی ءَ گپ کتا، گڑا ما بھی بلوچی ءَ گپ کناں۔ گپ ایش کہ وہدے کہ ما و اصغر لال یک ہوٹلے ءَ نشتگ اتیں، سلیم ہوٹل ءَ، تو منی دماغ ءَ یک آئیڈیا اتکگ۔ گڑا ما سوچیں کہ یار چے بکنیں کہ ما بلوچی ءَ بھی بازیں ما آرٹیکل نبشتہ کتا اور اردو ءَ بھی بازیں آرٹیکل نبشتہ کتا، گڑا آئے نا یک سوچے یک منی پیدا بو ہمودا نندگ ءِ تہا۔ تو گڑا ما اصغر لال ما گپ کو کہ منا بلوچی افسانہ ءِ سرا کار کنگی۔ گڑا آئی ءِ واستہ تئی ہیلپ لازم ہے کہ تو منا سمجھو، ما بازیں جو افسانہ نگار ہستاں بلوچی ءِ، تو آیانی ما یک یک ءَ ملاقات کنیں کہ مئی ما ملاں و مئی ما گپ کناں اور آئی ءِ افسانے ءَ زیراں اور اردو ءَ ٹرانسلیٹ کناں۔ گڑا اے سوچا چہ رند گڑا اصغر ءَ گو کہ بھئی باز وشیں سمجھو کاریں، ایشی ءِ تہا کہ ہر وڑے سمجھو منی کمک لوٹی، ما سمجھو کمک ءَ تیار آں۔ گڑا دیوان ءِ مقررہ ءَ اے گپ بھی ساری ءَ کتگ کہ ما گارڈن ءِ ہوٹل ءَ ملاقات کتگیں، تو آئی ءِ تہا یک نوجوانے اتکگ ات، تو آئی ءَ گوشتگ کہ ما لٹریچر ءِ سرا کار ایں۔ نی ہما جو گپ بوتگ کہ لٹریچر ءِ سرا کار ایں، تو آئی ءَ چہ رند گڑا ما اصغر ءَ گپ کن کہ اسحاق افسانہ لکھی یا نہ لکھی؟ گڑا ما اے گپ جب اصغر ءَ ما کتا، گڑا اصغر ءَ گو منی خیال ءَ لکھی، ما جست کناں۔ گڑا اصغر ءَ اسحاق ءَ گوں ما گپ حال کو افسانہ ءِ بارو، گڑا اسحاق ءَ گو واقعی منی کرا افسانہ ہستاں، بلے ما چاراں ترا گوشاں۔ بلکن اے ہبر واجہ اسحاق خاموش ءَ درائیں گوشتاں، آئی ءَ چہ ابید بازیں ہما کار ہستاں، غنی پرواز ءِ گوما ما فون ءِ تہا گپ کو، یک کتابے بوتگ غنی پرواز ءِ، آئی ءِ تہا دو افسانہ بوتگ، آ ما دو کشتہ بوتگ، ٹرانسلیٹ کرتاں، آئی ءِ تہا من یک افسانے شر لگے، گڑا ما ہما افسانہ کتاب ءِ تہا نبشتہ کت۔ آئی ءَ چہ علاوہ ندیم لاشاری ہستا جو غلام محمد خان صاحب ءِ ہما کلب ہستا، ہمودا منا ملیں۔ گڑا ما آئی ءَ ما گپ حال کو کہ ندیم تو وتی یک افسانے بدے، ما تئی افسانے ءَ رجانک کناں اور آئی ءَ چہ رند ما وتی کتابے حصہ کناں۔ گڑا ندیم ءَ گو کہ منی افسانہ منی دکان ءَ ایر انت۔ گڑا آئی ءِ دکان ءَ چہ سمجھو مغرب ءِ ساعت ءَ آ وتی افسانہ آرت تو آئی ءَ منا دات۔ گڑا دو سئے روچ ءَ رند ما آئی ءَ ٹرانسلیٹ کو، پدا آئی ءَ چہ رند ندیم ءَ پیش داشت، ما گو تئی افسانہ ایشی، ایشی ٹرانسلیشن ایشی، تو بچار ایشی ءَ اگر ردی ہستی تو منا بگوش۔ گڑا چو آہستہ آہستہ گڑا جو یک یک دو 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 افسانہ یہ سمجھو ما بشین وتی آزمانکارانی ما زورتا بوتگاں۔ گڑا آئی ءَ چہ رند گڑا سجیں درائیں چیز مکمل بوتاں۔ آئی ءَ چہ پدا ما وتی ہما جو گچینگیں افسانہ بوتگاں تو آئی ما سجنا ساری ما شتاں وتی سر شبیر ارمان ءِ کرا کہ تو چیزے سمجھو افسانہ ٹرانسلیٹ ما کجا کتگ، آیانی ردی ءَ بچار۔ آئی ءَ چہ رند گڑا سر شبیر بیزی ات۔ گڑا جو درائیں جو افسانہ بوتگ، گڑا ما سر عبدالرحمن شاہین کاکا ءِ کرا ما شتگ اتاں کہ یک یک افسانے ما برتگ ات، سر ایشی ءَ بچار، سر ایشی ءَ بچار، سر ایشی ءَ بچار۔ آئی ءِ تہا جو گرامر ءِ مسٹیک وغیرہ بوتگ انت، جو الفاظ ءِ مسٹیک وغیرہ بوتگ انت، سرا آئی ءِ تہا باز منا کمک کتگ اور درائیں ردی سمجھو کشتگ انت، بلکہ چیزے ردی بیت کنت کتاب ءِ تہا، چیا کہ درائیں چیزاں تو نبشتہ کناں، یہ چہ رند بھی یک دو ردی کتاب ءِ تہا در کئے، بلے آئی ءَ ما گوشاں کہ شما اگاں کتاب ءَ وانت آ ردی ءَ نا یا تو درگزر بکن نا، یا تو آئی ءِ اصلاح چیزے بکن۔ گپ ایشی کہ جب کتاب مکمل بو، گڑا ما اصغر ءَ ما گپال کو کہ دو سئے جو افسانہ نگار ہستاں بلوچی، تو آیاں بگوش کہ منی پیش لفظ ءَ بلکاں۔ گڑا آئی ءِ تہا منی ذہن ءِ تہا واجہ اسحاق خاموش ءِ خیال اتکگ ءَ، دگہ شرف شاد ءِ خیال اتکگ ءَ، دگہ واجہ اصغر علی آزگ ءِ خیال اتکگ ءَ۔ و سجن درستانی ساری ءَ شرف شاد ءَ آئی ءَ بھی یک ماہی ءِ ٹیم the, اے چیزاں افسانے، ہما افسانہ ٹرانسلیشن ءَ لکھتے کہ پدا آئی ءَ چہ رند مئے دومی بار چالو بی مشاعرہ۔ گپ ایش انت کہ اندیکھاں خواب، ایشی ءِ تہا یک افسانے ہستیں رخشندہ تاج ءِ، پدا آئی افسانہ نام ہی اندیکھاں خواب انت۔ پدا آ ہستیں لوگی سمجھو کہانی ءِ تہا انت، سمجھو لوگی افسانہ انت۔ گپ ایش انت کہ ما اے جو بک ایں، کتاب ایں، منی اولی کتاب ایں، ما اے کتاب ءَ ما تئی والد صاحب ءِ نام ءِ سرا سمجھو کنگ ءَ، من والد صاحب ءِ نام تئی کتاب ءِ سرا لکھتگ ءَ۔ بس انتظار ءِ تہا اے لکھتگ ءَ کہ کامریڈ شوکت کے نام، ما ہمے گوشگ ءَ میرے پیارے والد کامریڈ شوکت کے نام۔ اے سمجھو وتی والد صاحب ءِ نام ءَ کتاب سمجھو شنگ کتگ ءَ۔ بس ما ہمے گوشاں دیوان ءَ ما درائیں سنگت ءِ کرا اجازت زوراں کہ ما دومی وتی استاد نشتہ کہ آ وتی گپاں بداں، منی گپ ہمیش انت۔ منتوار واجہ اورنگزیب صاحب، باز وشیں گپ۔ ما لوٹیں کہ مئے ورنا ہرچہ گیش ءَ چہ گیش اے پڑ ءَ کار بہ کننت، پرچہ کہ مارا لبزانک ءِ توکا کار کنگ ءِ سک باز ضرورت انت۔ روچ لبزانکی چاگرد و بک ریڈرز کلب ءِ نیمگ ءَ چہ کہ دیوان جوڑ بیتگ، آ زیبناکیں دیوانے۔ انچو کہ واجہ ءَ جار انت کہ دومی بار مشاعرہ ءِ بہر انت۔ شاعر ہم ماشاءاللہ نشتگ انت کہ آ ہم وتی شعراں بوان انت۔ من گڈسر ءَ لوٹاں کہ مئے مہمان ہاس واجہ کہ آئی یک شریں خیالے داشتگ کہ بلوچاں و بلوچی لبزانک ءَ، بلوچی راجکاری ءَ و بلوچانی ہما وانندہ طبقہ ءَ یک جاگہ ءَ مچ و برجم بہ کنت، بزاں کہ واجہ لطیف بلوچ ءَ۔ من منت ءَ گراں واجہ لطیف بلوچ ءِ کہ بئیت وتی ہیالاں درشان بہ کنت۔ واجہ لطیف بلوچ۔ السلام علیکم۔ مرچی باز اے دیوان وشیں دیوانے۔ منا سکسٹیز اور سیونٹیز ءِ یاد آیگ ءَ کہ آ وقت ءَ ما بی ایس او ءِ تہا یک ایکٹیو ممبر اتوں، تو اے قسمیں مجلس، شاعری، دیوان کہ استے آ زمانے ءَ بوتگ ات۔ آ زمانے ءَ پالیٹکس کہ استے آ شاعری ءِ ذریعہ کنگ بوتگ ات۔ اور شاعری ءِ تہا بھی شما نام اشکتگ ات، مزنیں مزنیں عطا شاد بلوچانی تہا، میر گل خان نصیر۔ تو منا ہما کوہنیں وتی یاد آیگ ءَ۔ اکثر گوشگ بیت کہ یک قوم ءِ ترقی ءِ راز چی؟ چیزے قوم پشت ءَ، چیزے دیم ءَ، ایشی ءِ راز چی؟ تو من 33، 33 سال صحافت ءِ تہا گوازینت۔ ملک ءِ پرائم منسٹرانی ما دورہ کتا ڈن ءَ، وزیرانی ما وزیر انٹرویو کتگاں، بازیں مخلوقانی ما دانشورانی ما ملاقات کتا۔ تو دگہ ملک ہم دیستگاں، مردمانی باز غریبی، بزگی باز نزدیکا چہ دیستگاں۔ اور ہمیں ما وتی کمیونٹی ءِ مخلوق ءِ بزگی، لاچاری دیست تو ما سیاست ءِ تہا اتکوں اور باز کم عمری ءِ تہا کہ استیں، منی اولیگی رندا منا جیل ءَ روگ بھی کپت۔ بہرحال، زندگی ءِ سفر کہ استیں، 13 سے سال ما صحافت ءِ تہا گوازینت، 15 سال ما ایجوکیشن ءَ دات، انی کہ ما اسکول ہلینگ ءَ ما ایشی ءَ 20 سال دات۔ تو تجربہ چے گوشگ ءَ انت؟ اے سجیں چیزانی نچوڑ چی؟ بچار یک قوم ءِ ادیب، دانشور، شاعر، اے باز مزنیں یک قومی اثاثہ بی۔ اور منا باز افسوس ءِ تہا گوشگ کپی کہ ما اے طبقہ ءَ وتی نظر انداز کتا۔ وقتی تو یورپ ءَ روئے، دگہ ملکاں، اودا ادیب، شاعر، اے کتاب لکھا، کتاب ءَ با اسٹیٹ کا ریاست۔ اور خاص طور پہ ما اے چیز سوویت یونین ءِ لٹریچر ءِ تہا ونتا، اودا مزنیں مردم کہ استاں لکھار انت، شاعر انت، ادیب انت، اودا شاعر اے گپا پریشان نہ انت کہ آ کتابے نبشتہ کنگ ءَ انت، آئی ءِ وانوک کئے بی، کئے بہا کنت آئی ءَ، آ ریاست ءِ ذمہ دار بی۔ تو ادا پاکستان ءِ تہا بدقسمتی ءِ تہا یکے و انچو ہم مارا ایجوکیشن، تعلیم ءَ چہ دور کنگ بوتگ۔ دومی کوئی انچیں چیزے نہ ایں ریاست ءِ نیمگا چہ جو مئے شاعر آں، ادیب انت، آیانا کہ استے آیانی پذیرائی کنگ بہ بیت۔ مختصراً اش انت کہ ما وتی زندگی ءِ تجربہ انتانی نچوڑ ہمے کشت کہ بھئی شمارا اگر وتی قوم دیما برگی تعلیم ءِ بغیر باز مشکل انت۔ اور شمارا وتی شاعر، ادیب، لکھار، ایشانا کہ استے ریسپیکٹ دیگ لوٹی۔ اور یہ حقیقت ہے، ما شمارا گوشاں۔ مئے معاشرہ ءِ تہا یا مئے کلچر ءِ تہا شاعر، ادیب ءِ کوئی عزت نہیں۔ آ بزگی حالت ءَ رو، ادا اودا کہ استے محنتے کنت، کتابے لکھی، پدا منی تئی کرا کہ منت وار بی کہ بھئی منا چیزے فنڈنگ بکنے، اے شام وتی کتاب ءَ چاپ بکنے۔ تو اے مئے حال انت۔ بہرحال، من کہ ڈان ءَ چہ ریٹائر بیتوں، تو منی ذہن ءِ تہا یک سوالے ات کہ نوں منا چے کنگی انت؟ راستہ کجام منا متعین کنگ لوٹی کہ آئی تہا چیزے منی قوم ءِ یا کمیونٹی ءِ مقصد سر بہ باں اور یک اجتماعی تبدیلی۔ بچار شمارا حیرت بی، ما یک گپے گوشاں۔ بی ایس او ما چار مردماں جوڑ کتا۔ رندا اے یک انٹرنیشنل آرگنائزیشنے بوت۔ مسئلہ ایش انت کہ وتی نظریہ ءِ گوما کمٹمنٹ اور اے معاملہ ما باز ضدی اوں۔ ما اسکول بنائینگا شتوں اے علاقہ ءَ، منا گوشگ بیت تو گنوک ئے، ادا کہ تو چکانا وتی وانینی انگریزی۔ من گوشت یار نی ما اسکول ءَ بنائیناں۔ اچھا، ہمے پیما منی ذہن ءِ تہا اے اتک، حقیقت ایش انت، مرچی منا، ما دل ءِ گوما گپ کنگ ءَ آں، شاعر نشتگ، ادیب نشتگ۔ من اے لوٹاں کہ جو مئے انٹلیکچوئل کلاس کہ است انت، انٹلیکچوئل آ نہ کہ صرف اخبار ءِ تہا لکھی، یک شاعرے بھی دانشورے، یک ادیبے بھی دانشورے، یک بک رائٹرے بھی، ایشانی کوئی انچیں فورمے بہ بیت، آیا یورپ ءِ تہا گوشاں تھنک ٹینک کہ آ یک ہبرے بکنت، ملک بسری، دنیا بسری، ایشاں چے گپ کت۔ تو ما اے نظریہ ءِ بنیاد ءِ سرا کہ استیں، مرچی 2 سال مئے پورا بوتا، اے فورم ما بنائینتا۔ ایشی ءِ تہا کہ ایشی کہ ما ہفتے وار مئے نشست بہ انت اور انی ما باقاعدہ یک میگزینے در کائگ ءَ، یک کتابے آگہی ءِ نام ءَ ما کشتگ ات، بک کلب ءِ نام ءَ۔ منی وتی جند ءَ ہفت کتاب لکھتا۔ ما اے فیلڈ ءَ آیگ ءَ چہ ساری ءَ ما کتاب ءِ لکھگ شروع کتگ۔ اور سب باندا مردم گوشگ ءَ، یار، اے مزنیں مزنیں گپ جائی شگو تو وت یک کتابے لکھتگ۔ تو ما اے فیلڈ ءَ آیگ ءِ تہا ساری ءَ کتابانی لکھگ ءِ سلسلہ شروع۔ تو بہرحال، ہبر باز انت، ٹائم بھی کم ہے، مشاعرہ بھی ہستیں، میٹنگ بھی لیٹ شروع بیتا۔ نکتہ سر ایشی کہ منی یک کوشش ہے اور تنی وہدی ما کسی ءَ چہ فنڈ بھی نہ لوٹتا کہ بھئی اے کارے تہا منا فنڈ۔ اگر اے کارے تو نیتاً گوشے ما بکناں، آ کار بھی، اے منی یک عقیدہ ہے۔ تو مقصد ایشی کہ باز وشی ءِ گپے کہ مرچی ما شاعراناں بھی گندگ ءَ، ادیباناں، چیزے مردمانی وت صرف نام اشکتا بوتا۔ اور مئے انچیں سیاسی ورکر بھی ادا نشتگ انت جو آیانا وتی سجیں زندگی قوم ءِ نام ءَ نشاور کت۔ لالا فقیر ءِ واب انت، دگہ بازیں سنگت ہستاں۔ تو منی خیال ءَ کہ استیں ما ہما صورت ءَ طاقتے بنیں کہ ما وتی اے انٹلیکچوئل اثاثہ ہستیں، جو شاعری ءِ صورت ءَ، ادیب ءِ صورت ءَ، ایشی ءَ پروموٹ بکنیں، دیما ببریں۔ ما نی یک سلسلہ دگہ شروع کتا بوتا گوستگیں ہفتگا چہ۔ یعنی ایجوکیشن ءَ یا چون دیما ببریں۔ مئے میتگا ہستیں سیفی سوشل ویلفیئر سوسائٹی، باز کواریں۔ تو آئی ما منی یک میٹنگے بوتگا۔ آئی صدر بھی نشتانی، مئے کلب ءِ بھی ممبر قادر۔ من گوشت کہ ابھی بغدادی ءِ توکا یک پرائیویٹ اسکول ہے، چنے لوگے، لوگانی تھا مدرسہ ہستی، سجے فیسلٹیز ہستی، لیکن ما آ بغدادی نہ گندگ ءَ۔ مرچی غفور مجنہ ما پیدا کر اسپورٹس ءِ تھا۔ ماسٹر علی محمد ءِ نام بدل ما نہ گندگ ءَ۔ پرچیا؟ ایجوکیشن تو مدرسہ نا بھی حاصل کت کنے، پرائیویٹ اسکول نا بھی، اور سرکاری اسکول جو ہر چیزی فری۔ تو پدا بھی ہم ما گنداں روڈانی تھا چک گلی پر انت، اسکولانا نہ بوگا یا پیرنٹل اتھارٹی ختم بیتا۔ اے یک مزنیں چیزے، مرچی یورپ سفر کنگ ءَ انت۔ اودا پیرنٹ اتھارٹی ختم بیگا چہ یورپ ترقی ءِ باوجود اے چیزا سفر کنگ ءَ۔ مردم پٹگ ءَ، مئے پت پیرک کئے بیتگاں، ما کجا چہ، مئے نسل کجا چہ اتکا۔ آ پریشان آں، بلکہ لٹریچر نہ وانیں۔ تو سنگتاناں باز شریں گپ جتا، بلوچی مئے شناخت ہے اور مارا وتی کلچر، وتی زبان بستے دیما برگی ہے۔ آئی واسطہ پہلا چیز اش انت کہ ما شما کہ مرچی ہمے بلوچی ناما شاعر بنتگی، ادیب بنتگی، ساری ما، مئے شمئے درمیانا کہ استیں یکجائی تو ببی۔ ما وت ماہ ءِ سرا، 2 ماہ ءِ سرا، 3 ماہ ءِ سرا مئے میٹنگ بہ بابا بہ ملے۔ تو ما لائبریری ہم جوڑ کتا، اودا ہر قسم ءِ کتاب است انت۔ منی جنکے آ ڈن ءَ انت، آئی ءَ کتاب دیم داتا چکا۔ بہترین کتاباں۔ ما کدی کدی سنگتاں گوشاں یار، مئے زمانے ءَ ما کتاب ءِ پشتا تتکگیں، مارا کتاب نہ ملے توانیں۔ انی کتاب است، وانوک نیستاں۔ تو یک عجیبی سلسلہ۔ تو بہرحال شمارا پدا ما خوش آمدید کنیں اور ما وتی، ما اے چیزا پکڑ کناں کہ 2 سال ءِ توکا ما یک نوجوان رائٹرے پیدا کتا۔ تو اگر اے قافلہ دیما روت، شاید میگزین مرچی مئے سہ ماہی ءَ، ما آئی ءَ منتھلی بکنیں، یا ما صورت ءَ بھی کہ شما مارا مئے کمک بکنیں۔ اور منا ہچ چیزے تمنا نہیں۔ ما شمارا یک گپے گوشاں دلے۔ منی چک، منا چک بھی آ، منی چک وتی جاگہ سیٹ انت۔ ما چک وتی وانینتاں، کامیاب کتگاں۔ اے بلڈنگ کہ استے، ما ایجوکیشن ہاؤس بنائینتاں۔ ادا ساری منی رہائش بوتا، ما وتی رہائش بھی ختم کتا۔ کلگی ءَ بھی یک بلڈنگ استے، ما آ بھی ما ایجوکیشن ہاؤس کتا۔ تو یک دردے یا بارے چی گنوکی گوشے، ایشی ءَ جنون گوشے نا، یک کبوتری بھی، یک کبوتری شما دیستا نا، آئی ءَ چکا جنون بھی نا، سجے روچ ہما چارا آسمان ءِ نیمگا چاری، منی کبوتر کجا نیمگا شتا، کجا نیمگا۔ تو بہرحال، ادیب، شاعر، سیاسی کارکن، یہ درا کہ است ہیں، یہ مئے یکے قافلہ ما شما مسافر ہیں اور کوشش بکنیں کہ یک دگریا لیٹ ڈاؤن مکنیں، دور مدیں۔ مئے تا چیزے کمزوری استاں قوم ءَ۔ ما یک دگریا نہ منیں بس۔ ارے عیسیٰ کہیں زکگیں اتکا ڈنا بوتا، مرچی اے بک کلب والا نے شاہ آسمان سرا بوتا، فلانی کہیں تو بیک بائٹنگ مئے بلوچ کلچر ءِ تہا باز وتی ہما مردم کہ ریسپیکٹیبل ہیں، قابل احترام ہیں، احترام بکن۔ شاید تئی احترام، تئی حوصلہ افزائی چہ آگاہ دیما برو۔ تو بہرحال منی اسکول ہے، اے شمئے خدمت واسطہ حاضر ہے، لائبریری ہے، فورم بنائینتا، ہر ہفتگے ما شما بنندے۔ بیائے شما چار فورم ما داتگی، بیائے ہبر بکنے، خرچ کنگی نہیں، خرچ ما بس کنا۔ شما خالی بیائے وتی دلے ہبرا بکنے۔ تو باز منت وار ہوں، باز شکریہ، سلام۔ منت وار واجہ عبداللطیف بلوچ صاحب۔ ظاہر ہے کہ فورم ہما وہدی کارمرز باں کہ ما اشاناں نیک نیت ءَ کارمرز بکنیں۔ دیوان و آسرا سر بوتا، جو بھی بات کہ مشاعرہ ہے، ہمیں بس چیزے میرے پاس بنگیج بھی تو کتاب دیمدرائی ہے۔ تو ما واجہ مہمان دستبندی کناں کہ واجہ اورنگزیب بلوچ ءِ اے کتاب ءَ یا پھر وتی جاہ ءَ چہ بوشتاں تو ایشی ءِ دیمدرائی بکناں۔ منت وار۔ منت وار سر، thank you. واجہ اورنگزیب اے وقت ءَ مئے گوں ہمراہداری کنیں۔ واجہ مرچی کتابے ءَ اندیکھا خواب کہ آئی ءِ دیمدرائی ءَ باز مزنیں ماشاءاللہ دیوانے ءَ۔ تو واجہ چہ ما اول تو واجہ را ما مراد بات گوشاں کہ بھئی ماشاءاللہ شمئے یک زبردستیں کتابے۔ شمارا اے خیال چون اتکا کتاب ءِ یا ادب ءِ نیمگا یا رجانک ءِ نیمگا؟ سر، من ءُ منی یک سنگتے استا، اصغر لال، ما یک دیوان ءَ نشتگ اتیں ہوٹل ءَ، تو آئی ءِ تہا منی دماغ ءِ توکا یک آئیڈیا، یک خیالے اتکگ ءَ۔ آ خیال ما سمجھو یک سوچ یا فکرے ءَ کہ ما بلوچی آرٹیکل نبشتہ کنیں اور اردو آرٹیکل بھی نبشتہ کنیں۔ گڑا ما چون ءَ کہ ما اے چیزاں کمپائل بکنیں، بازیں مختلف جو افسانہ نگار بلوچی آزمانک ءِ، تو ما آیانا بزوریں کہ اردو ءَ ٹرانسلیٹ بکنیں تاکہ جو بلوچی ءِ جو افسانہ نگار آیانا در قوم اش بکن کہ مطلب اردو افسانہ نگاراں بلوچی افسانہ نگارانی افسانہ نا بچاراں کہ اے چے وڑ افسانہ لکھاں اور چے وڑ سمجھو افسانہ دیمترا سمجھو، ہمے وڑے افسانہ سمجھو دیمترا بچاراں کہ افسانہ، اشانی افسانہ سوچ چی ہیں، فکر چی ہیں اور اشانی خیالات چی ہیں، یا معاشرہ بارے لکھاں یا لوگی حالات بارے لکھاں یا کہ آ دگہ چیزانی بارے لکھاں۔ ہمے خیال منی ذہن ءَ اتکگ ءَ، گڑا ما یک پہ یک دگہ دگہ افسانہ نگار ما فرداً فرداً ملتگ ءَ، آیانی افسانہ زرتا، ٹرانسلیٹ کتا اور اردو ءَ سمجھو یک کتابے سمجھو جوڑ کتا۔ اچھا، اندیکھا خواب۔ منا واب تو ہمایا کہ انسان یک وابے گندی، پدا ہمائی مطابق وتی زندگی ءَ گوازین، یک جدوجہدے کن۔ اے یکے وابے کہ آئی ءَ دیستے نے۔ گڑا اے واب تو اے مطلب ایشی ءَ چی مطلب تو زرتا؟ سر، ما ہمے مطلب زرتگ ءَ یک رخشندہ تاج نام ءِ یک فیمیل یستے آزمانکارے بلوچی، گڑا آئی ءَ یک آزمانکے لکھتگ ءَ ہما زالبولانی سرا کہ مستریں زالبول نشتہ کہ کستریں سمجھو گوارا زیادہ ترجیح دیاں کہ رشتہ ءِ واسطہ یک مردمے کہتے بھئی مستریں گوار نشتہ نے کستریں گوارا زیادہ ترجیح دیاں، گڑا مستریں گوار نے سوچی یا فکر کن نی آئی ءَ بھی دل ءِ توکا یک واہگ ءَ بھی یک خیال ءَ بھی کہ آ خیال سمجھو رو رو رندا آخری ءَ وتی مید ءِ ٹالا گندی کہ اسپیت بوتا، گڑا آئی ءَ سجے واب سمجھو آپ ءِ تہا سمجھو چشین بوتگاں، رتکگاں کہ یک خوابے سمجھو خیالے بیتا آئی ءَ کہ منی سیر بی، منی سیر بی، منی سیر بی۔ آ آندیکا چاری اے مید ءِ ٹال اسپیت ایں، اے سجے خواب سمجھو چکنا چور باں۔ نی ہمے واسطہ آئی ءِ جو افسانہ ءِ نام اندیکھا خواب۔ گڑا اے اندیکھا خواب منا سمجھو پسند اتکا، گڑا من کتاب ءِ نام بھی ہمے افسانہ چہ زرتا۔ زبردست، زبردست۔ بلے چاروکاں ہمیش ایں شما واجہ اورنگزیب ءِ گپ بھی اش کتگاں، شما پروگرام بھی ما شمارا پیش داشتا۔ مارا امید ہے کہ مرچی مئے مراگش شمارا باز دوست بی اور ما ہمے امید ہے مارا کہ واجہ اورنگزیب دیمترا بھی ہمے وڑا وتی جہدا دیما بارت اور ہمے وڑا بلوچی زبان ءِ خدمت ءَ کن۔ اکبر گبول، کیمرہ مین ساجد علی کے ساتھ، بغدادی، لیاری، کراچی۔